کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل نیو سرائیکی آدیاں، بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑے رہو، ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرݨے آں مزیدار ویڈیو۔ کل میں مشین لئی ہے، اڄ ولا دھرے لڳے پن کپڑے۔ تے مشین میرے بھائی ہوݨی دی ہے تے میݙی نہیں۔ تے اے انہاں دی مشین تے کپڑے دھو گھندیاں، اے فائدہ تھی ویندے۔ تے ٻالیں ہک ساݙے نال ولا ٻیا کم کر رکھے۔ اے ݙیہدے پئے وے، اے سارا کولر اپݨا ہے پیا۔ اے موٹر ساڑ رکھی نے۔ اے کیوں ساڑی نے؟ شور ہی آندا پیا ہوسی، گاڑی کوں بند کروں تاں۔ اے ݙیہدے پئے وے، اے بٹن۔ اے ہر ویلے چٹک پٹک، چٹک پٹک، چٹک پٹک کریندے کریندے موٹر ساڑ رکھی نے۔ اے ہݨ پتہ نہیں میں کتنے دی آندی ہے موٹر۔ پکھا چلائی پیسے لیکن اے موٹر گھنݨی سے۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ فیضو ستا پئے، آہدے چاہ پکا ݙے، نہیں میں چاہ پکیندی پئی آں۔ ساݙی ویڈیو دے نال چھوڑ کے ساݙی ویڈیو نہ ڳایا کرو۔ تے لائک ضرور کر چھوڑیا کرو ساݙی ویڈیو کوں، ساݙا عرض ہے۔ تے ہک ݙینہہ اچ اتنا نقصان کیتے نے ٻالیں، ٹی وی تے ٹی وی بھن رکھی نے۔ ٹی وی تے ݙوہیں بھرا آپس اچ لڑیے جو ہن، ماری نے ہک ٻئے کوں لت۔ او ٹی وی دی سکرین بھنی ڳئی ہے ساری، شیشہ اڳلا ہوندے، او بھنا ڳئے۔ اڳے ٻیٹھے رہندے ہن، کارٹون وغیرہ ݙیہدے ہن ٻیٹھے، لیکن ہݨ ٻہوں تنگ کریندن، ٻہوں ذلیل کریندن ساری نا۔ تے او ٹی وی دا شیشہ ہی بھن رکھی نے تے موٹر ہی ساڑ رکھی نے، اتنے نقصان کریندن ٻال۔ ہݨ ٹیوشن ڳئے ودن ماشاءاللہ، ٹیوشن اچ ولسن ولا، ٹائم تھیندا پیا تقریباً 11:30 دا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ اے ݙیہدے پئے وے تساں اتوں سکرین، اے اوندا شیشہ، اے تروڑ سٹے نے، وچوں ٹانکے اکھڑیے ڳئے، اتوں ڈھٹھی ہے ٹی وی۔ تے میں گھر والے کوں آکھیے بݨوا ݙے، نہ تاں ٻال میکوں ذلیل ٻہوں کریندن، چھٹیاں ہن ٻالیں کوں ٻہوں تنگ کریندن۔ اتھاں گاؤں اچ ہوندے سے تاں ٻال تنگ نہیں کریندے، لیکن اتھاں ٻہوں تنگ کریندن ٻال۔ تے ماشاءاللہ میں سٹی کھڑی آں چاہ۔ فیضو واسطے چاہ پکیندی پئی آں، چاہ پکا گھناں، ولا گپ شپ کرنے اپݨے ویورز نال۔ ون، ٹو، پک ڳئی ہے چاہ، ساݙی چاہ۔ ہک ݙو کمنٹ آئے پن تے انہاں دا جواب میں ہݨ ݙیندی پئی آں۔ تے انہیں پچھے کہ جیڑھا نا توں کئی نہ کئی ویڈیو اچ دوپٹہ ٻیا ہوندے، قمیض ٻئی ہوندی ہے، شلوار ٻئی ہوندی ہے۔ تے میں شروع لا کولو ایویں پہنی آں، ہکو جیہاں کپڑا گھٹ ودھ پہنی آں۔ تے میکوں ٻہوں ہی اچھا لڳے، انہیں کمنٹ کیتے، میرے کولوں پچھے نے، تے میں انہاں دے سوال دا جواب ݙیندی پئی آں، تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے میں گھر والے کوں آہدی ٻیٹھی آں کہ کئی ٻالاں دے کئی پیسے آئے پن، جیڑھے چلدے پن، ٻالاں دے سکول دے پیسے چلدے پن۔ تے میسج پتہ نہیں ساݙا تاں آیا کائنی، لیکن میں ایکوں آکھے چیک کروا وا، چلو اڳوں ولا سکول کھلدے پن، ٻالاں دے نویاں کلاساں لڳن، انہیں آکھے نویں یونیفارم گھنو، جوتیاں گھنو، تے بستے وغیرہ ہر شے نویں ہووے انہاں دی، نویاں کلاساں لڳن۔ تے ٻہوں کافی پریشان تھئے ٻیٹھے ہاسے، تے میں ایکوں شناختی کارڈ ݙتے اپݨا۔ بے فارم چا ݙیو، بے فارم چا ݙینی آں ایکوں۔ بچیاں دا بے فارم چا ݙے۔ تے متاں اللہ کرے، دعا کرائے، تساں وی دعا کرائے کہ نکل پون پیسے کجھ، چلو ٻالیں دے کشے نہ کشے آ ویسی۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پئے 2 دا، تے ٻالاں دی روٹی پکاوݨی ہے۔ روٹی میں سالن وغیرہ ہئی کائنا، تے میں کہ چلو ݙیکھاں ٹماٹر متاں کئی لڳا پیا ہووے، تے ٹماٹر پٹ کے، ساوے مرچاں پٹ کے، چٹݨی بݨا کے ٻالیں کوں ݙیساں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے، تے پلیز ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو۔ تے ساݙے حالات ٻہوں اوکھے ہن پئے۔ بس بیان نسے کر سڳدے تہاݙے اڳوں، تے مہربانی کیتی کرو، ٻہوں زیادہ شیئر کیتا کرو۔ اڄ گرمی وی ٻہوں زیادہ ہے۔ ݙیکھ گھناں میں ٹماٹر تھئے پن یا کائنا۔ ہک تھیا پئے، ٻئے کائنی۔ تے ماشاءاللہ ٻیا تاں کائنی لڳے پئے، ہک ٹماٹر لڳا پیا ہے۔ ہک ٹماٹر پٹے می، ساوے مرچاں وی پٹینیاں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ او سیاݨے دی مثال ہے کہ غریبیں روزے رکھے ہن، ݙینہہ وݙے تھی ڳئے ہن۔ کیوں؟ تے پیسے ملے کائنی، پیسے چیک کرواوݨ ڳئے، رش ٻہوں زیادہ ہئی۔ اتنا عورتاں، اتنا ہک 2000 جیڑھا نواز شریف، شہباز شریف ݙیندا پیا، شہباز شریف ݙیندا پیا، او اوندی وجہ ولوں رش ٻہوں ہئی۔ تے ساݙے ٻالاں دے پیسے آئے پئن تے او وی چیک نہیں کروا سڳا، رش دی وجہ کولوں ولا ول آئے۔ تے میں کہ سویرے وقتی اٹھساں تے سویرے نال وقتی ویساں تے ٻالاں دے پیسے کڈھوا آساں۔ ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے بیٹھا نہیں۔ اے نہ کر ابا۔ ݙیکھ انہیں دا ہݨ ایہو کم ہے، ساری ݙینہوار میں بڑدن، چھٹیاں نہیں، عذاب ہے سارے ڳل اچ، متام ہے۔ اے چھوٹا میݙا، اے بڑا شیطان ہے، اے کھڑے ذرا، اے ایویں خوامخواہ پنگے گھنسی کھڑا، ایویں خوامخواہ بھرا نال پنگے گھنسی کھڑا، پچھے او وی لڑدے۔ میݙے ݙیکھی۔ ابو ایکوں پاݨی ماریا، اے وچ کویلیاں ودیاں، ݙٹھے نکڑیاں نکڑیاں بریک بریک، تہاکوں نظر آئیاں پیاں ہوسن، پتہ نہیں کائنا۔ جیڑھی شے رکھو کویلیاں۔ نہیں کٹیندی پیاں میں، لیکن رحمان بیٹے آکھے میں کٹینا۔ اچھا، میں کہ میݙی مدد کروا ڳئے۔ امی آہستہ مت اکھیاں چھنڈکے ونڄن۔ لو جی، چٹنی تیار تھی ڳئی ہے ساݙی، ٹماٹر تے سائے مرچاں تے پودنا۔ ترائے چیزاں سٹے سے تے ساݙی تیار تھی ڳئی ہے۔ تے میں پکیندی پیاں روٹی۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ رحمان تے امان کوں تاں جلدی پئے ڳئی ہے، انہاں کوں میں روٹی پکا ݙتی ہے تے چٹنی وی اتوں رکھ ݙتی ہے۔ نظر آندی پئی ہے کائنا تاں پتہ نہیں۔ ہاں۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ فیضو روٹی کھادی ٻیٹھے تے میں کھاوݨی ہے، میں آخر تے کھاساں، ٻالاں کوں بھکھ لڳی ٻیٹھی ہے۔ کھاؤ ابو کھاؤ۔ میں کہ ٻال چلو کھا کے نا، میݙا انتظار نہ کرن ٻیٹھے۔ روٹی کھاندے ٻیٹھے ہیں، کھاندے وے تاں ست بسم اللہ۔ اے چٹنی ساݙے کولوں، گوشت موشت تاں کائنی ساݙے کولوں۔ وات پٹو آؤ۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ الحمدللہ روٹی اساں کھا گھدی ہے تے ماہنور فاطمہ روندی ٻیٹھی ہے، او آہدی ہے میں چٹنی نال نہیں کھاندی، میں تنگ تھی ڳیا چٹنی کھا کھا کے۔ ݙیکھو تو ݙکھیندی ہے، روندی ٻیٹھی ہے۔ نور فاطمہ نے چھٻی اچ رکھی ٻیٹھی ہے روٹی، چٹنی نال نہیں کھاندی، ضد کیتی ٻیٹھی ہے، روندی ٻیٹھی ہے۔ او آہدی چٹنی اساں نہیں کھاندے، تنگ تھی ڳئے اساں چٹنی کھا کھا کے۔ تے میں ڈاکٹر کولوں ویندی پئی آں انجیکشن لواوݨے تے تہاکوں پتہ ہے، میں پچھلے ویڈیو وچ تہاکوں ݙس چکی ہاں کہ میکوں گردے دا مسئلہ ہے پیا۔ تے ڈاکٹراں آکھیے اپݨا لڳ تے علاج کروا، اگر تئیں علاج نہ کروایا تاں ٻیا گردہ ہی تہاݙا خراب تھی سڳدے۔ تے میں ویندی پئی آں، ذری سویر دی اٹھی آں، میکوں ذری سوجن محسوس تھیندی پئی ہے جسم تے۔ تے میں ڈاکٹر کولوں ویندی آں، انجیکشن، ڈاکٹر ساکوں دوائی ݙتی ہے، انجیکشن لواوݨے ہن، ہفتے دے ہفتے ہک لواوݨا ہئی۔ تے گولیاں وی ہن جیڑھیاں اساں کھاندے، میرا کورس چلدا پیا، میں کھاندی پئی آں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ میں ذری ڈاکٹر کول آئی ٻیٹھی ہاں تے ذری طبیعت چیک کرواوݨی ہے، ویڈیو دے نال جڑے رہو۔ ٹائم کنا تاں 4 دا، ساݙی ویڈیو دے نال رہو۔ دوائی میں گھن گھدی ہے، ٹیکہ انجیکشن لڳے میکوں، تے تہاکوں ݙسینی ہے کیا تکلیف ہے۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ فائنلی اساں دوائی گھن کے اپݨے گھر آ ڳئے ہاسے تے ہݨ مغرب the time تھیوݨ والا ہے، بالکل سورج ہی غروب تھیندا پئے۔ تے او تہاکوں میں ݙسینی آں، میں ڈاکٹر کولوں کیوں ڳئی ہاں، کیونکہ میرے ذری گردے دا مسئلہ ہے، اے میری حالت ݙیہدے پئے وے تساں، گردے دا مسئلہ ہے۔ تے ہک گردے دا میکوں ڈاکٹر جواب ݙتی کھڑن۔ تے ٻہوں ہی زیادہ ٹینشن اچ ودے سے۔ تے تہاکوں تہوں آہدے سے ساݙی ویڈیو ٻہوں زیادہ شیئر کیتی کرو پلیز۔ تے علاج تھیندا پئے ٻہوں زیادہ میرا۔ اگر تساں ساݙا ساتھ ݙیسو تاں میرا وی کوئی علاج تھی سڳسی۔ گردے دا مسئلہ ہے تے کوئی نازک مسئلہ ہوندا۔ تے ماشاءاللہ الحمدللہ ہݨ مغرب تھی ڳئی ہے۔ ہݨ تیرے کول گھندے ہیں اجازت۔ اللہ حافظ۔ اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میرے سڄݨے تک نہ پہنچے۔ آمین ثم آمین۔ تے سیاݨے سچ آہدن، جیڑھے ویلے انسان کوں غربت گھندی ہے یا مصیبت آندی ہے تے سڄݨ ہی چھوڑ ویندے رہندن۔ تے اللہ پاک، بس سہارا اللہ پاک دا ہوندے، انسان دا نہیں تھی سڳدا، سہارا اللہ پاک ݙیندے، انسان انسان کوں نہیں ݙے سڳدا۔ تے ٻہوں مہنگا علاج تھیندا پیا میرا، تے میرے گھر والا ٻہوں کافی پریشان ہوندن میری وجہ کولوں، کیونکہ بس ایسے گھر دے ایسے مسائل ہن، تساں آپ سمجھدار ہیوے، کتنا ہک مہنگائی تھی ڳئی ہے، حد توں زیادہ تھی ڳئی ہے۔ تے بس بیان نہیں سے کر سڳدے ایں ڳالھ کوں۔ تے تساں آپ سمجھدار ہیوے، سمجھ سڳدے وے۔ تے تے مہربانی کیتا کرو، ساکوں، ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو۔